আসসালামু আলাইকুম রহমতুল্লাহি ওবরাকাতুহু। আমার প্রিয় কলিজার ভাইয়েরা, আপনারা সবাই কেমন আছেন? কফিলের ভাতিজারা আজকে আমার এখানে বেড়াতে আসছে, সাথে ফ্রুট নিয়ে আসছে। এটা ওনাদের ড্রাইভার। সালাম আলাইকুম আবুল ইসলাম। عليكم السلام. مساء الخير. هلا يا مرحبا، كيف الحال؟ حياك الله ابو يعقوب. الله يحييك، ما شاء الله تبارك الرحمن. انتم يجي هذا علمية. هذا علمية ولا شو؟ وين؟ هذا مزرعة هذا اللامية. علمية صح؟ ايه نعم. هذا مزرعة علمية. نورنا أبو درة وأبو لزام، ما شاء الله تبارك الرحمن. هذا دوتون كفيل الباتيجة، ما شاء الله تبارك الرحمن. بعدين أبو درة ما شاء الله اليوم أكلنا تمر من مدينة، هذا رطب ما شاء الله. طلع ما طلع. هذا جاي من مدينة رطب ما شاء الله. أبو درة أبو لزام، الله يحييك، ما شاء الله تبارك الرحمن. كل نفر سوي دعاء إن شاء الله، ربنا يعطي طول عمر أبو درة وصح السلامة إن شاء الله أبو لزام. امين. اوكي حبيبي، السلام عليكم ورحمة الله.